تون مديني ۾ وڃ، وڃي پنهنجو ارادو پورو ڪري آ، تو تلوار ڪڍي هي ان کي زهر آلوده ڪري، تون آئين مون کي شهيد ڪرڻ جي لاء. پاڻ فرمايو، جيڪڏهن تنهنجي اها ڳالهه سچي آ ته مان قيدين سان ملڻ جي لاء آيو آهيان ته پوء بيت الله ۾ حطيم جي اندر صفوان ۽ تو پاڻ ۾ ڪهڙا معاهدا پئي ڪيا؟ چئو ته ڀلا بس ڪيان نه ته سبحان الله نه پيا چئو. سبحان الله. وهابي ڇا ٿا چون اس ڪو ديوار ڪي پيشي ڪا پتا نهين. چوندا نبي کي ڀت جي پٺيان جي خبر نٿي پوي ديوبندين لکيو اهي تبليغي جماعت وارن جا وڏا براهين قاطعه ۾ لکي ويا اسان جو نبي ويٺو ته مديني ۾ آ. پر حضور ٻڌي انهن جون ڳالهيون ٿو جيڪي مڪي ۾ حطيم ۾ ويهي بيت الله ۾ پاڻ ۾ ڳالهائيندا چئو سبحان الله. دور و نزديڪ سي سنني والي وو ڪان چئو دور و نزديڪ سي سنني والي وو ڪان ڪان لالي ڪرامت تيرا مصطفيٰ جان رحمت تيرا شمع بزم هدايت تيرا سرڪار دو عالم صلي الله عليه وسلم جو مون عرض ڪيو، وار وار مبارڪ معجزو، مصطفيٰ جي نظر معجزو، حضور جو ٻڌڻ معجزو، رسول الله جو ڪلام فرمائڻ معجزو، سامهون حضور جي هڪڙو شخص ويٺو آ، منهنجا دوستو عزيزو مسلمان ڀائرو ماني ٿو کائي پر کاٻي هٿ سان پيو کائي، حالانڪه کاڌو کائبو آ ساڄي هٿ سان حضور جي سنت آ، چئو سبحان الله. ڇا ارادو آ ٻڌڻ جو ارادو آهي؟ جي ها سائين. هيڏيء جماعت مان اٺن ماڻهن هٿ کنيو. حضرت مولانا اشرف الدين صاحب. هاڻي ته بس آ نه؟ جي نه سائين. ڳوٺ وڃان نه؟ سائين ٿو چئي هلو، توهان الائي ڇا نيت آ، هلڻ ته پوء جاء ڏيو ته ائين هلان. سائين هلو. وڏي آواز سان زور سان سبحان الله چئو. اڃا بلند آواز سان چئو سبحان الله. ماني پي همراهه سامهون کاڌي. ماني کائبي آ ڪهڙي هٿ سان؟ زور سان ڳالهايو ڪهڙي هٿ سان؟ اهو سائين کير هن سان گرهه آ نه هن سان ڀائي گرهه هن سان کڻ وات ۾ وجهه گلاس کي رک پوء وري ساڄي هٿ سان کڻ ڍڪ ڀر مصطفيٰ جي سنت ۽ طريقي جي مطابق. ٿورين ٿورين ڳالهين ۾ ماڻهو ڏسو پوئتي ٿا ٿين. هڪڙو وڏو محدث ٿي گذريو آ. ان جو نالو آ سفيان ثوري. چئو سبحان الله. ثوري ان کي ڇو چوندا آهن؟ ان جي ثوري چوڻ جو هڪڙو وجه، ٻيا به وجه آهن، هڪڙو وجه هي آ، ثور جي معنيٰ آهي ڏاند. ڏاند سمجهو ٿا نه؟ ڏاند، ڍڳو. هو جو آيو پئي مسجد شريف ۾ ته مسجد ۾ جڏهن اچبو آ ته ساڄو پير پهريان رکبو آ، کاٻو پير پوء. حضور جي سنت آ. وري جڏهن ٻاهر نڪربو آ ته کاٻو پير پهريان ڪڍبو آ، ساڄو پير بعد ۾. داخل ٿيڻ واري وقت ۾ سنت آ ته ساڄو پير اڳيان. حضرت سفيان ثوري جو آيو پئي ته تڪڙ ۾ جو آيو ته ساڄي جي بجاء کاٻو پير اندر ٿي ويو. غيبي آواز آيو، هل انت ثور؟ هل انت ثور؟ تون ثور ڍڳو آن ڇا؟ خبر نٿي پوئي ته مديني واري جي سنت ۽ طريقو ڇا آهي، مسجد ۾ مصطفيٰ ڪيئن داخل ٿيندو. ديانتدار ماڻهو آ. غيبي آواز ته هن کي ئي آيو نه، پر دنيا کي ٻڌائين ادا مون کي هي آواز آيو هن ڳالهه تي. هاڻي ان سفيان سان گڏ سفيان ثوري مشهور آ. ڪهڙو سفيان؟ او سفيان ثوري، او ڍڳي وارو جنهن کي هي الهام ٿيو هو. منهنجي عرض ڪرڻ جو مقصد اهو آ، حضور جون سنتون آهن انهن تي پاڻ عمل ڪيون تڏهن ته سني سڏباسون. هو سنڪر مسلمان نه هئا، سني معنيٰ حضور جي سنت تي هلڻ وارو مسلمان. سو سنت حضور جي تي عمل ڪيون. هن جو کاٻي هٿ سان پئي کاڌو. حضور ان کي فرمايو، ڪل بيمينڪ، کاء پر ساڄي هٿ سان. هاڻي هو ڪيئن اها ڳالهه سچي ڪري ته مون کان ڀل ٿي وئي. ڪڏهن ڪڏهن ماڻهو وري ضد ۾ اچي ويندو آهي. هاڻي هن کي عار محسوس ٿيو ته متان اها ڳالهه منهنجي ظاهر ٿي ته مان کان ڀل ٿي آهي ۽ مان سڄي جي بجاء کاٻي سان کائڻ شروع ڪيو آهي. اهو عار سمجهندي غلط بياني ڪيائين. حضور کي عرض ڪيائين، يا رسول الله! هي جيڪو منهنجو هٿ آ. هن عرض ڪيو، سائين هي هٿ مٿي نه ٿو ٿي سگهي، ان ۾ تڪليف آ، تنهنجي ڪري مان کاٻي هٿ سان ٿو ماني کاوان. حالانڪ هن غلط بياني ڪئي. حضور فرمايو، ڪن ڪذالڪ، ٿي وڃ اهڙي طرح. زندگي گذري ويس، هٿ نه مٿي کڻي سگهيو، هٿ نه هيٺ ڪري سگهيو، جتي هيو اتي بيهي ويو. وہ زبان جس کو سب ان کی کنجی کہیں، اس کی نافذ حکومت لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت لاکھوں سلام، شمع بزم ہدایت لاکھوں سلام۔ حضور جي زبان مبارڪ معجزو، رسول الله جا هٿ به معجزو، هٿن ۾ آڱريون مبارڪ اهو به معجزو، مسجد نبوي آ، سج گرهڻ جي نماز حضور پڙهائي رهيا آهن، بخاري شريف جي حديث آ، صحابه ڪرام ڏٺو، عبدالله بن عباس جي روايت آ، دوران نماز ڏٺو ته نبي ڪريم عليه الصلوة والسلام پنهنجو هٿ مبارڪ اڳتي هي مٿي کنيو. مٿي کڻي ڪنهن شيء کي وٺڻ جي حضور ڪئي پر ورتو نه، حضور عليه السلام هٿ مبارڪ هيٺ ڪيو، پاڻ وري پوئتي آيا، نماز جي ختم ڪرڻ کان بعد ۾ صحابه عرض ڪيو يا رسول الله اڄ اسان نئين شيء اوهان کي ڏٺي توهان اڳ ۾ نه ڪندا آهيو، حضور عليه الصلوة والسلام فرمايو ڇا ڳالهه آ، عرض ڪيو يا رسول الله هٿ مٿي کنيو ڪنهن شيء کي توهان پڪڙڻ جي ڪئي وري توهان هٿ کي هيٺ ڪيو. سبحان الله. سبحان الله. سبحان الله. هڪڙو ٺاهي پيو ذڪر ڪري، ٻيو وري آهستي آهستي. فقيرن پاڻ ۾ سس پس ڪئي ته هي جيڪو ذڪر ڪري ته واهه جو ذڪر ڪندو، باقي هي شل ذڪر ڪري. پاڻ فرمايو، پوء ڪري نه ڪري پر جيڪو هاڻي ڪري ٿو ان جو شاهد ان جو مان به آهيان. پوء ته جيڪو ڪيو هاڻي ته مون کي شاهد نه ٺاهيو نه. پڙهو لا اله الا الله وري آواز سان لا اله نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو نماز ۾ جنت کي ڏٺم چيو سبحان الله. سبحان الله. بڙي بي مثل هي نظر مصطفيٰ ڪي. چئو وڏي آواز سان سبحان الله چئو. بڙي بي مثل هي نظر مصطفيٰ. خدا ڪي. حضور تو اسان کي به ڏسندا هيڏي نهاريو سبحان الله چئو. متان سمجهو ته اسان جي محفل حضور جي نظرن کان ٻاهر نه، هينئر به حضور جي نظر پنهنجي پوري امت جي مٿان آهي چئو سبحان الله. ٻيو بندو جو مولوي آ رشيد احمد گنگوهي، ان گنگوهيء امداد السلوڪ ۾ لکيو آ، چوي ٿو مرشد جو جسم پري هوندو آ، اها ڳالهه غور سان ٻڌجو، ديوبندين جي مولويء امداد السلوڪ ۾ لکي آ، چوي ٿو مرشد جو سڀئي ماشاء الله پيرن وارا آهيو، مرشدن وارا آهيو، چوي ٿو مرشد جو جسم پري هوندو آ، پر مرشد جي روحانيت مريدن کان پري ڪانه هوندي آ، جتي به مريد هوندو آ، مرشد جي روحانيت ان سان گڏ هوندي آ. جيڪڏهن غوث الاعظم جا مريد آهيو ته پيران پير جي روحانيت گڏ، غوث العالمين جا مريد آهيو ته غوث العالمين جي روحانيت سان گڏ، روضي واري جي رهبر جا مريد آهيو، روضي ڌڻيء جي روحانيت سان گڏ. جنهن به بزرگ جي، مخدوم سرور نوح جي، ڀٽائي صاحب جي، حضرت شهباز قلندر جي، جنهن به الله جي ولي جا مريد آهيو، هي خود ديوبندي به مڃين ٿا ته ولين جو مرشدن جو جسم پري هوندو آ پر روح مريدن سان گڏ هوندو آ. منهنجا سائين جي مرشد جو روح گڏ ٿي سگهي ٿو ته پوء مديني واري جي روحانيت امت سان ڪيئن نه گڏ ٿي سگهي ٿي. سبحان الله. نعري تڪبير. نعري رسالت. نعري رسالت. سرڪار ڪي آمد. مڪي ڪي آمد. مدني ڪي آمد. طٰهٰ ڪي آمد. ياسين ڪي آمد. مرحبا يا مصطفيٰ مرحبا يا مصطفيٰ. هٿ مبارڪ جو حضور کنيو پاڻ فرمايو مون کي جنت مون ڏٺي چئو سبحان الله. سبحان الله. جنت آهي سدرت منتها وٽ عند سدرت المنتها قرآن فرمائي ٿو جنت الماويٰ جنت سدرت المنتها تي آ سائين نظر کڻي ته سدرا تي پهچي سدرا کان مٿي جنت جنت تائين نظر مبارڪ پهتي حضور فرمايو جنت جي اندر انگورن جو ڳڇو مون کي نظر آيو، ڏاڍو مون کي پسند آيو. دل منهنجي چاهيو ته انگورن جي ڳڇي کي پٽي وٺان. مان هٿ مبارڪ مٿي کنيو، انگورن جي ڳڇي تي رکيو. ارادو تبديل ٿي ويو. آخرت جي نعمت آ، آخرت ۾ امت کي ملي. هاڻي مان نٿو پٽيان. تڏهن مان هٿ پنهنجي کي پوئتي ڪيو. مسلمانو ويرا واهه جي رهڻ وارو، حضور جي ميلاد ۾ اچڻ وارو، توهان اسان جو نبي زمين جي تخت تي هجي، حضور جيڪڏهن هٿ مبارڪ مٿي کڻي ته ستن آسمانن کان مٿي جنت تائين پهچي ٿو. سبحان الله. جنت هتان هزارن سالن جي پنڌ تي آ. دوستو عزيزو مسلمان ڀائرو مڪو مدينو ساڍا ٽي مڪي کان مديني کان توهان اسان ساڍا 3000 ڪلوميٽر پري آهيون پر هتان کان سدرا هزارن سالن جا پنڌ انهن کان مٿي 3000 ڪلوميٽرن جي ڳالهه ڪونهي، هزارن سالن جي پنڌ جي ڳالهه آ. مديني کان ويرا واهه پري ڪونهي. حضور جي نظر به گڏ آ ته مصطفيٰ جي رحمت جو هٿ به مٿان آهي. اڄ تنهنجي هن اڱڻ تي منهنجو حضور ايندو، مهمان ٿي محمد ايندو ضرور ايندو. وڏي آواز سان سبحان الله چئو. ميلاد ميلاد جون مبارڪون چئو سبحان الله. سبحان الله. توکي هجن مبارڪون ميلاد ڪرڻ وارا آقا جي عيد ۾ گهر آباد ڪرڻ وارا. سبحان الله. اوهان ميبا مبارڪ قبول ڪندؤ نه؟ وڏي آواز سان سبحان الله چئو. توکي هجن مبارڪون ميلاد ڪرڻ وارا آقا جي عيد ۾ گهر آباد ڪرڻ وارا نازل. شل شل نور ايندو، مهمان ٿي محمد ايندو ضرور ايندو. اڄ تنهنجي هن اڱڻ تي، اڄ تنهنجي هن اڱڻ تي منهنجو حضور ايندو، مهمان ٿي محمد ايندو ضرور ايندو. وڏي آواز سان سڀئي سبحان الله چئو. ابا ڪنڊن پاسن وارا سڀئي ڏاڍا وڏي آواز سان سبحان الله چئو. رسول الله صلي الله عليه وسلم جا اهي اعجاز معجزا. حديبيه ۾ پاڻي ختم ٿي ويو. 1400 صحابي ساڻ چئو سبحان الله. يا رسول الله پاڻي ڪونهي. حضور فرمايو ڏسو متان ڪنهن وٽ ٿورو ٿورو ٿانون ۾ پاڻي هجي. قطرو قطرو هڪ جاء تي جمع ڪيو ويو. پاڻي جو هڪڙو پيالو آ. حضور پنهنجو هٿ مبارڪ ان جي اندر رکيو. حضور جي هٿن مبارڪن مان پنجن آڱرين مان پنج ئي آڱريون سائينء پيالي ۾ رکيو. انهن پنجن آڱرين مان پاڻي وهڻ شروع ٿيو. صحابي چون ٿا، ائين پئي نظر آيو ڄڻ پنج درياء حضور جي آڱرين مبارڪن مان وهندا هجن. سبحان الله. انگليان هين فيض پر ٽوٽي هين پياسي جھوم ڪر نديان پنجاب رحمت ڪي هي جاري واه واه. آ گيا جب موج ۾ قطري سي دريا ڪر ديا پڙ گئي جس پر نظر بندي سي مولا ڪر ديا. وڏي آواز سان سبحان الله چئو. هڪڙو آخر ۾ توهان کي معجزو ٿو ٻڌايان حضور جو، اهو ان جي ڪري ته جٿي ڪٿي وڃو نه اهو گند جيڪو هنن جو آهي نه بي ادبن جو ويٺا حضور جي علم تي اعتراض ڪندا، سائين کي هيء خبر نه آهي هيء خبر نه آهي. مان بخاري شريف جي روايتن سان حافظ ابن عساڪر جي روايت سان اوهان جي سامهون روايتون مسلم جي حوالي سان پيش ڪري چڪو آهيان، پر صحيح پنهنجو هن جي مشڪوة شريف جي هيء آخري روايت آهي. اوهان ان کي ٻڌو ان شاء الله محظوظ ٿيندو پر وڏي آواز سان سبحان الله چئو. مديني جو شهر آ. چئو سبحان الله. جبلن ۾ جهنگ ۾ ڪو ڌنار آ ٻڪريون پيو چاري. روايت ڪرڻ وارو حضرت ابو هريره آهي رضي الله تعالٰي عنه. فرمائي ٿو ته ڌنار ٻڪريون پئي چاريون، ائين بگهڙ هڪڙو نڪتو جبلن مان، ڌنار جي ٻڪري کنئي، ٻڪري کڻي وٺي ان کي ڀڳو، ڌنار وري ان جي پٺيان ڀڳو، پنهنجي ٻڪريء کي ڇڏائي ورتائين، بگهڙ پري وڃي درياهه جي مٿان، جبل جي ڪنهن ٽڪريء جي مٿان ويٺو، پنهنجو پڇ جيڪو آ پنهنجي ٻنهي ٽنگن جي وچ ۾ ويهي ڏئي، جيئن ان جي ويهڻ جو طريقو هو ويهي رهيو. هاڻي ڌنار ڏي ان جو منهن آ. ڌنار سان ڳالهائڻ لڳو. حالانڪه بگهڙ آ، جهنگ جو جانور آ، ڳالهائيندو ڪونهي ڪو، پر انطقنا الله الذي انطق ڪل شيء، الله جي مرضي آ جنهن کي به ڳالهائڻ جي طاقت عطا فرمائي. بگهڙ کي ڳالهائڻ جي طاقت ڏنائين. بگهڙ جان هن سان ڌنار سان ڳالهائي ٿو، چوي ٿو هي منهنجو رزق هو، الله مون کي ڏنو ۽ تون مون کان کسي وئين. بگهڙ کي ڌنار پيو چوي، ٻڪري هي تنهنجو رزق ڪيئن ٿيو؟ ڇو ته ظاهر آ ٻڪري ڌنار جي، ڌڻ ٻڪرار جو، ٻڪري به هن جي، ته بگهڙ جو رزق ڪيئن ٿيو؟ پر بگهڙ هن کي چيو، منهنجو رزق هو، مون کان تون کسي وئين. ڌنار چوي ٿو، وڏي عجب جهڙي ڳالهه آ. ذئب يتڪلم، بگهڙ به اڄ ڳالهائن ٿا، جهنگ جا جانور به اڄ گفتگو ڪرڻ شروع ڪري ڏني آ. بگهڙ ٿو چوي ڌنار کي، توکي منهنجي ڳالهائڻ تي تعجب ٿو ٿئي چي ڪيئن نه ٿيندو، تون جهنگ جو جانور آن، جهنگ جا جانور ڳالهائيندا ئي ڪونهن ڪي، تڏهن مون کي تنهنجي ڳالهائڻ تي تعجب ٿئي ٿو. بگهڙ ٿو چويس. مون کان وڌيڪ، منهنجي ڳالهائڻ کان وڌيڪ تعجب جي ڳالهه اها اٿئي جو سامهون مديني ڏي اشارو ڪري چوي ٿو، بين النخلات رجل، انهن کجين جي وچ ۾ هڪڙو. قرآن آيو آ، يخبرڪم بما مضي وبما هو ڪائن بعدڪم. پگهر ڌنار کي ٿو چوي، انهن کجين جي وچ ۾ اهو جوان آيو آ، جو گذريل زماني جون، گذريل زماني جون ته توهان کي خبرون ڏئي ٿو، پر توهان کان بعد ۾ جيڪو ڪجهه ٿيندو اهو به توهان کي ٻڌائي ٿو. اها ڳالهه ڪنهن ڪئي؟ چيو بگهڙ ابا ڪنهن ڪئي؟ بگهڙ اها ڳالهه ڪئي. ڌنار چيو ٺيڪ آ، چوين ٿو ته وڃان ٿو. ٻڪريون اتي ڇڏيائين، روانو ٿيو مديني. اڳيان لفظ مشڪات ۾ ناهن جيڪي مان چوان ٿو، اهي وري ٻين ڪتابن ۾ آهن. جو ٿيندو آهي نه ڪير مشڪات ۾ ڏسي ٿو اهي لفظ ته آهن ئي ڪونه ٻين ڪتابن ۾ جيڪي مان لفظ هاڻي ٿو چوان پوء وري مشڪات واري حديث پوري ٿو ڪيان. بگهڙ چيس مان تنهنجي ٻڪري کنئي متان وهم هجئي ته مان وڃان ٿو مديني ۽ هي ٻڪرين تي حملو ڪندو ڪو فڪر نه ڪر هليو وڃ جڏهن مرضي پوي موٽي اچجان تنهنجي ٻڪرين جو محافظ مان ويٺو آهيان. ڇو ته هاڻي وچ ۾ مديني وارو اچي ويو چئو سبحان الله. هاڻي تنهنجي ۽ منهنجي وچ ۾ مديني وارو اچي ويو. اڳ ۾ تون اڪيلو ڌنار هئين، هاڻي تنهنجي نسبت مديني ڏي وڃڻ جي آ، حضور جي دربار ۾ آ، ڪا گهٻرائڻ جي ضرورت ڪونهي، هڪ به تنهنجي ٻڪري ڪانه ويندي، ان جو محافظ مان آهيان، ذميدار مان آهيان، هليو وڃ تون مديني. هاڻي اڳين مشڪات جي روايت ٻڌو، مديني ۾ آيو، حضور جي دربار ۾ پيش ٿيو آ، حضور عليه السلام کي عرض اچي ڪري ٿو، سائين مان ٻڪريون پيچاريون، بگهڙ کنئي، هيئن ڳالهايائين، هيئن چيائين، آيو آهيان اوهان جي زيارت جي لاء. حضرت ابو هريره فرمائي ٿو، اهو جيڪو ڌنار هو، سو يهودي هيو. حضور عليه الصلوة والسلام ان کي فرمايو، ان جي تصديق ڪئي، انڪار حضور ڪونه فرمايو ته ڪو بگهڙ غلط ڳالهايو يا تو غلط ڳالهايو آ، نه نه، حديث جا لفظ آهن، فصدقه النبي صلي الله عليه وسلم، هن ڳالهه ڪئي، حضور ان جي تصديق فرمائي. يهودي ڌنار چوي ٿو، ڪلمو ڀرايو ته مسلمان ٿيان ٿو. بگهڙ انسان ناهي. چئو بگهڙ انسان ڪونهي. پڙهڻ به ڪنهن مدرسي ۾ ڪونه ويو. انسان ئي ڪونهي ته پڙهندو ڇا؟ اهي مولوي صاحب 8، 8 سال مدرسن ۾ پڙهيا، مون کان وڏي ڊگري کڻي آيا، ڳوٺن ۾ موٽيا ته نبي سائين کي هيء به خبر ڪونهي، نبي سائين کي فلاڻي شيء خبر ناهي، نبي سائين کي غيب جي خبر ڪانهي، گذريل شين جي خبر ڪانهي، آئيندڙ شين جي خبر ڪانهي. اڙي ملا توکان ته اهو بگهڙ به چڱو چئبو جو بگهڙ ٿي ڪري سمجهي پيو ته هن کجين جي وچ ۾ اهو جوان آيو جيڪو گذريل زماني جون به خبرون ٻڌائي ٿو توهان کان بعد ۾ جيڪو ٿيندو ان جون ڳالهيون به ٻڌائي ٿو. اهو ڪهڙو مدرسي ۾ پڙهڻ ويو هنن کي ڪجهه نظر نه آيو. اڇا ٻيو ته نه آيو مشڪات جي اها حديث به نظر ڪانه آئي جي نظر آئي. ته پوء يهودين وارو ڪم معنيٰ حضور جي شان کي لڪايو، سني مصطفيٰ جي شان کي لڪائيندو ناهي رسول الله جي شان کي ظاهر ڪندو. ياد رکو مسلمانو توهان کي ٻئي پاسي ڏي نهارڻ جي ضرورت ناهي، عقيدي اهل سنت جي مٿان مضبوط رهو ۽ مديني واري جا پڪا سچا غلام ٿي ڪري رهو، ڀت جي پٺيان نه پئو، نوٽن جي پٺيان نه وڃو. ڊالرن جي پٺيان نه وڃو، ريالن جي پٺيان نه وڃو، مجاهده ڪنهن ٻئي مفاد دنيا جي پٺيان نه وڃو. جنهن مصطفيٰ تي ڪلمو ڀريو آ، ان جي غلاميء ۾ زندگي گذاريو ۽ رسول الله جا وفادار امتي ٿي ڪري رهو. مسيلمه ڪذاب ڪوڙي نبوت جي دعويٰ ڪئي هئي، جيئن پنهنجي هن برصغير جي اندر مرزا غلام قاديانيء ڪوڙي نبوت جي دعويٰ ڪئي، اهو دجال، ٺڳ، ملعون، لعنتي، جهنمي، ان کي مڃڻ وارا به قادياني جهنمي ۽ لعنتي آهن، بچو انهن. جي ٽولن کان به. جڏهن مسيلمه ڪذاب ڪوڙي نبوت جي دعويٰ ڪئي، حضور عليه السلام ان زماني حضور جي آخري ظاهري حيات طيبه ۾ حضور پنهنجو هڪڙو صحابي ان ڏي موڪليو، حبيب بن زيد ان جو نالو هو. پاڻ فرمايس، مسيلمه ڪذاب وٽ وڃ. وڏي ايمان افروز ڳالهه آ، وڏي آواز سان سبحان الله چئو مان ڳالهه ڪري بيان ختم ٿو ڪريان. جڏهن حبيب بن زيد اتي پهتو مسيلمه وٽ. مسيلمه ڪذاب حبيب بن زيد صحابي کي ٿو چوي، اتشهد ان محمدا رسول الله، ڇا ان ڳالهه جي شاهدي ڏين ٿو ته بيشڪ محمد الله جو رسول آ؟ چي هائو مان شاهدي ڏيان ٿو ته بيشڪ محمد ڪريم الله جو رسول آ. اڳين ڳالهه ٿو مسيلمه ڪذاب چويس، اتشهد اني رسول الله، پنهنجي لاء ٿو چوي ڇا ان ڳالهه جي شاهدي ڏي ٿو ته مان الله جو رسول آهيان؟ حضور جو صحابي چويس ٿو، انا اصم لا اسمع، مان ٻوڙو آهيان مان ٻڌان ئي ڪونه ٿو. اڳين ڳالهه ٻڌي پيو، پوئين ڳالهه جي لاء چوي ٿو مان ٻوڙو آهيان مان ٻڌان ئي ڪونه ٿو. صحابيء پوري دنيا کي درس ڏنو ته مسلمانو ياد رکجو الله ڪن ڏنا آهن حضور جي لاء، اکيون ڏنيون آهن حضور جي لاء، زبان ڏني آ حضور جي لاء، ڪن مليا آهن ان جي لاء نه ته بد مذهبن کي ٻڌو، بي ادبن کي ٻڌو، نه نه ڪن تو اسان کي مليا حضور جي تعريف ٻڌون، زبان اسان کي ملي رسول الله جي تعريف ۾ کوليون، اکيون اسان کي مليون الله وارن جو ديدار ڪيون، حضور جي شان کي پڙهون، الله جو قرآن پڙهون. نبي ڪريم عليه السلام جي صحابي اهو درس ڏنو، وري ٿو ان کان مسيلمو پڇي ته ڇا ان ڳالهه جي گواهي ٿو ڏين ته بيشڪ محمد ڪريم الله جو رسول آ؟ حضرت حبيب بن زيد جيڪو مان شاهدي ڏيان ٿو ته حضور الله جو رسول آ، وري پنهنجي لاء ٿو پڇيس منهنجي لاء ڇا ٿو چوين؟ چوي ٿو انا اصم لا اسمع، مان ٻوڙو آهيان، مان تنهنجي ڳالهه ٻڌان ئي ڪونه ٿو. واجهه صحابي جو پيغام هو ته ڪن مليا آهن ته مصطفيٰ کي ٻڌڻ جي لاء مليا آهن. سبحان الله. چيائين حضور جو ڪلمو ڇڏ منهنجي پٺيان لڳ. چي ته اهو ڪڏهن ڪونه ٿيندو. حضور جي غلامي ڪڏهن ڪانه ڇڏبي. چي مان توکي مارائيندس. چي موت جو ڊپ نه ڏي اسان جي هر شيء مصطفيٰ تي قربان. سبحان الله. وڏي آواز سان سبحان الله چئو. تنهنجي شان مٿان ٿيان قربان نبي گهوريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان چئو سبحان الله. سبحان الله. بنا پاڇي تنهنجو پاڪ جسم مک کي نه ويهڻ جو تو تي حڪم وڌي يوسف کان تنهنجو يار حسن ڏسي حورون ٿيون حيران نبي تنهنجي شان مٿان. چي حضور کي ڇڏ، چي ڪونه ڇڏيندس، چي مان توکي مارائيندس، چي موت قبول آ. جلاد کي گهرائين، چي وڍ هن جي جسم کي. پيرن جي آڱرين کان ان کي وڍڻ شروع ڪيو. پير وڍيا ويا، ٽنگون وڍيون ويون. حضور جي دامن ڇڏ، چي مارڻو اٿئي ماري ڇڏ. منهنجي عضوي عضوي مان نبي ڪريم عليه السلام جي غلاميء جا نعرا بلند ٿيندا رهندا. فقط. قطعه عضوا عضوا، مسيلمه ڪذاب حضور جي ان غلام جو عضوو عضوو ڪٽايو، ذرا ذرا ڪري ڇڏيائين. ذرا ذرا ٿيڻ صحابيء پسند ڪيو. مديني واري جي غلاميء کي مدوري واري جي غلاميء تي سوديبازي ڪانه ڪئي، رسول الله جي دامن ڪانه ڇڏيائين. هو صحابي پنهنجي جان قربان ڪري چڪو پر رسول الله جي دامن کي ڪونه ڇڏيو. غلامي اهڙي مضبوط هجڻ گهرجي، تنهنجي ڪري توهان اسان جڏهن ميلاد ملهايون ٿا، کوڙ خلق کي اعتراض ٿيندا آهن، ابا معترض اعتراض ڪندا، انهن جي اعتراض جي ڪا وقعت ڪانهي ڪا، ان موضوع جي طرف مان ويو ئي ڪونهيان ڪو، پر ياد رکو سنيو، الله وارن جو عمل اسان جي لاء ڪافي آ، اهي سالن صدين کان وٺي عارف، امت جا ولي، غوث قطب حضور جو ميلاد ڪندا اچن ٿا، ان شاء الله سني قيامت تائين مصطفيٰ جو ميلاد ڪندا. سبحان الله. رسول الله جو ذڪر مبارڪ هلندو رهندو، ڪنهن جي گهٽائڻ سان گهٽيو ناهي، ڪنهن جي روڪرائڻ سان رڪيو ناهي، اهي پاڻ رڪجي ويا، انهن جي زندگين جا باب بند ٿي ويا، جيڪي هليا ها حضور جي ذڪر کي روڪڻ جي لاء، انهن جا کاتا ختم ٿي ويا، مصطفيٰ جو اڄ به ذڪر هلي ٿو قيامت تائين. ذڪر حبيب ٿيو جاري، فڪر ويا ٿي فاني، جنهن وقت مڪي منجهه آيو، مير محمد جاني، الله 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 سڀئي پڙهو الله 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 جنهن دم جي جل جي جھوليء ۾ جانب آيو تنهن دم هر هڪ ساسي حمد و ثنا هيئن ڳايو. توهان به چئو الله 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 جھر مر لاهي جھر جھر گڻ ڳائين پيا ڳيرا. جھر مر لائي جھرڪ گڻ ڳائين پيا ڳيرا. جھر مر لائي جھرڪ گڻ ڳائين پيا ڳيرا. ڪوئل پئي ڪوڪاري ٻهڪن پيا ٻاٽيرا. الله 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 جنهن دم جي جل جي جھوليء ۾ جانب آيو، تنهن دم هر هڪ ساسي حمد و ثنا هيئن ڳايو، الله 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 الله. الله جي ذات کان دعا آهي الله تعالي منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. ٺيڪ آ هاڻي اجازت جيڪڏهن نه ڪندا شروع ٿي وڃان ڀلا. ڏاڍو سٺو ٻڌايو. مصطفيٰ جان رحمت پيلا سلام شمع بزم هدايت کو سلام شمع بزم هدايت پيلا آسيا ٿام لو دامن مصطفيٰ آسيا ٿام لو دامن مصطفيٰ هر پلو. بزم هدايت پي لاکون سلام. الصلوة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك أجمعين. جي مرحومن کي دعا جي لاء هي شهيد آهن. حامد علي بلوچ شفا جي لاء هن جي لاء حاجي بتا خان شفا جي لاء. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وآله وصحبه أجمعين. يا ارحم الراحمين اسان جي حاضري قبول فرما، مولا اسان جي مغفرت ۽ بخشش فرما، تمام خطائون معاف فرما، مولا پريشانيون دور فرما، آفتن مصيبتن کان پناهه عطا فرما. يا الله عالم اسلام جو خير فرما، مولا مظلوم مسلمانن جي مدد فرما، اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرما، حضور جي تمام امت جو خير فرما. يا الله جيڪي بيمار هن انهن کي شفا عطا فرما، جيڪي بي اولاد هن انهن کي صالح اولاد عطا فرما، جيڪي اولاد نرينه جا خواهشمند هن يا الله انهن کي نيڪ صالح پٽ جي اولاد عطا فرما. يا ارحم الراحمين ڪجهه بيمار آهن جلسي جي اندر جن جي شفا جي دعا جي لاء چيو حاجي بقا سمو، يا الله ان کي صحت ڪامله شفاء عاجله عطا فرما. ان کان بعد ۾ محترم اقبال سمو، يا الله ان کي صحت ڪامله شفاء عاجله عطا فرما. عطا محمد سمو جي لاء دعا ڪيو، مولا ڪريم ان کي صحت ڪامله شفاء عاجله عطا فرما. حامد علي کوسو، مولا ان کي به صحت ڪامله شفاء عاجله عطا فرما. يا ارحم الراحمين شهيد ارشد، مولا ڪريم شهيد ٿيل آهي تنهن ڪري ان جي لاء دعا ڪيون ٿا، مولا ان جي مغفرت فرما، ان جي درجات کي بلند فرما. نظر علي خاصخيلي، يا الله ان جي حالت تي رحم فرما، ان جي مرحوم جي مغفرت ۽ بخشش فرما. يا الله حضور جي امت ۾ جيڪي به ايمان سان انتقال ڪري ويا، اسان جا عزيز قريب مٽ مائٽ مسلمان ڀائر اسان جا والدين، سڀنن جي بخشش فرما، سمورن کي مديني واري جي شفاعت نصيب فرما. يا الله جيڪا به جماعت حاضر ٿي سڀن جا ٻيڙا پار فرما. سما برادري جي طرفان جيڪو ميلاد پاڪ جي هي محفل جو پروگرام منعقد ڪيو ويو، جن به ان ۾ حصو ملايو تعاون ڪيو، مولا انهن جي رزق ۾ ايمان ۾ اهل ۾ عيال ۾ محبت ۾ جذبي ۾ مزيد توفيق ۽ مزيد ترقي عطا فرما. يا ارحم الراحمين اسان سڀني جي حال تي رحم ۽ ڪرم فرما، حضور جي عشق ۽ محبت سان اسان جو اندر آباد فرما، مذهب حق اهل سنت و جماعت استقامت جي توفيق عطا فرما. مولا بد مذهبن بي ادبن گستاخن جي سنگت صحبت کان بچا، ادب وارن سان گڏ رهڻ جي توفيق عطا فرما. يا الله حضور جي صحابه، حضور جي اهل بيت، ازواج مطهرات جو ادب نصيب فرما، اولياء ڪاملين جي نقش قدم تي هلڻ جي توفيق عطا فرما. يا ارحم الراحمين هن محفل پاڪ ۾ جيڪي به اولياء ڪرام جا عقيدتمند، محب، محبين، متوسلين، معتقدين آهن، سڀن جي حال تي رحم ڪرم فرما. اسان جي تمام خانقاهون جيڪي به اسان جي مشائخ عظام جون آهن، سڀن جي خانقاهن کي قيامت تائين آباد فرما. يا الله اسان جي زندگي اسلام تي، خاتمو ايمان تي فرما. پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرما، پنهنجي عبادت جو ذوق ۽ شوق عطا فرما، سجدن جي لذت عطا فرما، ذڪر فڪر جي توفيق عطا فرما، قيامت ۾ رسول الله صلي الله عليه وسلم جي شفاعت نصيب فرما، حرمين ڪريمين جي بار بار ادب سان حاضري نصيب فرما. ببرڪة ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا. صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. آمين.